عسلامة ومرحبا بكم وليداتي باكي كل معكم الأستاذ عربي كفالة من منصة تقية أكاديمي. رجعت لكم اليوم في فيديو جديد باش نحاولوا اترافير الفيديو متاع اليوم نعملوا كوريكسيون ديكزرسيس نيميرو 1 اللي تعطى في باك 2020 سيسيون برينسيبال. Ce vidéo sera comme continuité les vidéos اللي قبله où on va traiter le chapitre de la gestion d'approvisionnement. Et on commence à la barakatellah la correction de notre exercice. D'abord نقرا لكم الدوني. دونك كيما تشوفوا هنا هاللون الاخضر هذا اللي فجع برشا ناس عملوه، لكن صدقوني الحكايه مش كيما اللي تتخيلوا. بون الاكزامان ما كانش بن صعب اللي تحكي عليه، هذا راي شخصي. الاكزرسيس اللي باش نصلحوه اليوم هو الاكزرسيس هذا، هو الاكزرسيس نيميرو 1 اللي الموضوع متاعو باش يكون على الجيستيون دي ستوك، ونتوكلوا على بركة الله في الليكتور de notre exercice. Donc, je connais l'exercice. L'entreprise Electroplus commercialise des articles électroménagers. Elle gère en stock entre autres l'article climatiseur CF 1200 BTU. La fiche de stock de cet article pour le mois de décembre 2019, donc comme vous voyez ici, il nous présente la fiche de stock du mois de décembre. Vous est communiqué en annexe numéro 1, page 6 sur 9 à rendre avec la copie. Donc, passons à la première question, travail à faire. En exploitant les données de l'annexe numéro 1, page 6 sur 9 à rendre avec la copie, indiquez le procédé de valorisation des sorties et des stocks adopté par l'entreprise. Donc, نمشيو للانكس متاعنا. L'annexe numéro 1. Donc, l'annexe numéro 1, il nous présente la fiche de stock de l'article climatiseur CF 1200 BTU. Donc, d'une part, on a stock initial. Donc, ici, on trouve le stock initial en quantité. 10 unités pour 940 dinars l'unité. Pour une valeur totale de 9400 dinars. Donc هذا باش يكون le stock initial en valeur. عندنا bon de réception 40 unités pour 1050 unités pour 1050 dinars l'unité. Donc يعطيني une valeur totale pour 42 000 dinars. Donc كيما تشوفوا هنا au niveau de l'existant باش نقارو احنا هبطنا stock initial اللي هو فيه 10 unités pour 940 dinars l'unité، وتحت منه حطينا ال 40 unité الجدد اللي دخلوا. دونك كي نشوفوا وليداتي كيما هكا نلقاو اللي في الاكزيستون فما دو ليني، الليني الاولى والليني الثانيه. في كا كيما هكا لو بروسيدي هذا ما ينجم يكون كان بروسيدي يا اما بيبس برمي اونتري برمي سورتي، يا اما دابس ديرني اونتري برمي سورتي. دونك باش نعرفوا نحنا شنو هو البروسيدي اللي لونتربريز نتاعنا استعملته. كي تجي تشوف انت هنا pour le mouvement du 15-12 نلقاو un bon de livraison numéro 121 فما 8 unités sortantes. هذه 8 unités sortantes هذوما pour 940 dinars l'unité. دونك منين خرجنا دونك اوتوماتيكمون هنا نلقاو رواحنا خرجنا من اللول الاولاني من 10 unité هذوما. دونك هنا نفهموا اللي خرجنا 8 كعبات قعدوا زوز évalué à 940 dinars l'unité. Donc le procédé اللي l'entreprise نتاعنا استعملته هو premier entrée premier sortie، بويسكي سيدي هنا الاول في الدخول كان هو الاول في الخروج، وبطبيعتنا هال 40 unité هذوما ما مسيناهمش. دونك كيف نرجعوا هنا هو طالب مني باش نعطيه لو بروسيدي. دونك تو سامبلومون شنو باش نقول؟ باش نقول اللي لو بروسيدي de valorisation, le procédé de valorisation adopté par l'entreprise est celui du premier entrée, premier sortie, appelé aussi FIFO, First In,
first out. Et on passe par la suite à la deuxième question. Donc, pour cette deuxième question, il nous demande de compléter l'annexe numéro 1, page 6 sur 9, sachant qu'il existe 18 climatiseurs au 23/12/2019. Donc, on a fait l'existant au 23/12/2019 18 climatiseurs. Qui نرجعوا سيدي للانكس متاعنا. ايش باش نلقاو يا سيدي في الانكس متاعنا؟ تو هو يجيني يقول لي اللي لو 23/12/2019 ابقاو لنا يا سيدي 18 unité. باهي. والبروسيدي اللي لونتربريز تخدم بيه هو البروسيدي بيبس. برمي اونتري برمي سورتي. دونك هنا اذا كان باش نخرج بالطبيعه سولون بروسيدي بيبس معناها باش نخرج من اللول الاولاني. هي اللول الاولاني قداش فيه؟ فيه 2 unité. دونك اوتوماتيكمون باش نلقى روحي خرجتهم الكل لي 2 unité الكل بور 940 دينار. دونك باش يعطيني 1880 دينار. هي ال 40 unité تاو الثانيين في اللو الثاني قداش خرجنا منهم باش ما بقى في الاخر منهم كان 18 unité. تو سامبلومون باش نعمل 40 موان 18 دونك باش نلقاهم 22 unité pour 1050 دينار unité يعطيني une valeur totale pour 23100 دينار. alors que 18 unité اللي قعدوا بالطبيعه باش يكونوا évalués à 1050 دينار unité ويعطيوني une valeur totale pour 18 900 dinars. C'est bon. Ben, au niveau de cette ligne, c'est bon. كمان اش يبقى سيدي؟ كي نمشي توا للموفمون du 27/12/2019 يقول لي انه راهو فما صار ان بون دو ريسبسيون. بون دو ريسبسيون بمعنى بون دونتري. دونك صار عندنا هنايا اونتري. يبقى لونتري اللي صار بقداش؟ كي تجي تشوف تلقى التوتو au niveau des entrées en quantité بالطبيعة هذه باش تكون هي السوم دي زونتري اون كونتيتي هي 80. هو الانتربريز نتاعنا ديجا عامله ان بون دو ريسبسيون دو 40 unité. دونك في الريسبسيون هنا باش يكونوا تو سامبلومون 80 موان 40. دونك باش تعطيني 40 unité. دو ميم هذا السوم دي زونتري اون فالور باش نعملوا هاد 86000 دينار هذوما باش نطرحوا منهم 42000 دينار يعطيوني une valeur totale de 44 000 dinars divisé par 40, donc t'attini 1100 dinars par unité. Donc هنا باش يكونوا pour 1100 dinars par unité. باهي ايش باش يصير من بعد؟ par la suite باش نلقاو رواحنا تو سامبلومون هبطنا هاد 18 unité هاد وقيدناهم. l'unité فيهم كل unité فيهم pour 1050 dinars. donc باش يعطيني 18900 وتحت منهم باش تزيد هاد 40 unité هذوما ونقيدوهم كيما هكا. دونك 40 unité pour 1100 dinars l'unité. donc باش يعطيني 44000 dinars. finalement on va calculer ou bien déterminer le total des sorties en quantité. donc هنا باش نحط somme des sorties en quantité اللي هو في الكام تاعنا هنا باش يكونوا 32 unité. لاحظوا حاجه ان لونتربريز هذه هي اونتربريز كوميرسيال. دونك كي تقول انت سوم دي سورتي اون كونتيتي مي نجم يكون هذاك تو سامبلومون كان الكونتيتي فوندو بوندون لو موا دو ديسمبر. بعد باش نعملوا تو سامبلومون هنا السوم دي سورتي اون فالور اللي هي في الكام تاعنا هنا باش تكون 32500 دينار اللي هو هذايا tout simplement باش يكون لو كو d'achat des climatiseurs vendus selon بالطبيعة le procédé PEPS. finalement on termine avec le stock final. donc au niveau du stock final نحن هنايا باش نعملوا السوم نتاع ستوك فينال اون كونتيتي اللي هو في الكام تاعنا هنا باش يكون 58 unité وباش نعملوا السوم تاع الفالور نتاعهم اللي هو باش هنا باش يكون 62900 دينار. وبالطريقه هذه نكونوا كملنا لانكس نيميرو 1. نرجعوا توا هنا نجموا تو سامبلومون نجيو كيما هكا او نيفو دو لا دوزيام كيستيون نقولوا كيما هكايا فوار انكس numéro 1 page 6
sur 9. Ben, نتعداو par la suite question 3. Qui chauffe هنا question 3 يقول لي اني le responsable des approvisionnements s'interroge sur l'impact. donc هنا كي نقولوا l'impact بمعنى c'est l'effet de l'adoption du procédé de valorisation des sorties des stocks par le coût moyen unitaire pondéré de fin de période. Et l'impact هنا نحبوا نشوفوه sur quoi? Sur la marge commerciale. يعني هنا tout simplement يحب يشوف انه هي l'entreprise هذه si elle va adopter le procédé du coût moyen unitaire pondéré de fin de période, quel sera l'effet de l'adoption de ce procédé sur la marge commerciale globale. Avant tout cela, il nous demande de calculer le coût moyen unitaire pondéré de fin de période d'une part et déduisez d'autre part la valeur des sorties du mois de décembre 2019. باهي اللي نعرفوه نحنا c'est que pour déterminer le coût unitaire moyen pondéré de fin de période, ça sera donc stock initial en valeur plus, donc ça sera stock initial en valeur, plus somme des entrées en valeur, donc plus somme des entrées en valeur sur le stock initial en quantité plus somme des entrées en quantité. Donc هنا كي نرجع للانكس نتاعي نلقى اللي le stock initial en valeur le voilà, c'est 9400 dinars. Somme des entrées en valeur c'est 86 000 dinars. Stock initial en quantité qui m'a qu'on a déjà c'est 10 unités. Ou somme des entrées en quantité ici c'est 80 unités, ce qui va nous permettre de déterminer le calcul suivant. Donc هنا باش نقول اللي عندنا 9400 دينار اللي هو stock initial en valeur plus somme des entrées en valeur اللي هي هنا 86 000 دينار divisé par stock initial en quantité اللي هو 10 unités plus 80 unités هذا اللي باش يعطينا 1060 دينار par unité. اش معناها الكلام هذا؟ يعني chaque unité sortante sera évaluée à un coût unitaire de 1060 dinars. Et nous نعرفوه زادا انه à partir ولا si l'entreprise adopte ce procédé اللي هو نتاع الكو unitairement pondéré fin de période, tout simplement باش نلقاو اللي somme des sorties en valeur égale la somme des sorties en quantité fois le coût unitaire moyen pondéré de fin de période. De telle sorte, et nous, somme des sorties en quantité, déjà selon l'annexe اللي عندنا هي 32 unités. Donc, شنو باش نعملو هنا؟ باش نعملو كيما هكا 32 fois 1060. Donc, هذا باش يعطينا 33 920 dinars. C'est le coût d'achat des climatiseurs vendus si l'entreprise, et je dis bien si l'entreprise, adopte le procédé du coût unitaire moins pondéré de fin de période. وهكا نكونوا سيدي جاوبنا على البيتي A au niveau de cette question. Donc هنا on passe par la suite au petit b. Donc يقول لي هنا في البيتي b, sachant que pour le mois de décembre le prix de vente d'un climatiseur CF 1200 BTU est de 1400 dinars. يعني le prix de vente unitaire, est de 1400 dinars, complété l'annexe numéro 2. On passe à l'annexe numéro 2. Donc, نقراو العنوان بالطبيعة كما متفقين كل مرة نقراو العنوان بتاع l'annexe. Donc, شو يقول لي في هنا؟ يعطيني marge commerciale selon le procédé de valorisation des sorties et des stocks. Procédé de valorisation, donc عندك le coût moyen unitaire pondéré, chiffre d'affaires 44 800 dinars. اللي نعرفوه انه هو عطاني un prix de vente pour 1400 dinars
fois la quantité vendue. Déjà احنا من الفيش دو ستوك نتاعنا السوم دي سورتي اون كونتيتي هي بيدها الكونتيتي فوندو دونك باش تكون 32 انيتي. هذاك هو اللي باش يعطيني ان شيفر دافير دو 44800 دينار. نفس الحكايه حتى اون utilisant le procédé adopté par l'entreprise اللي هو البروسيدي بيبس. باش نقارو احنا تو سامبلومون نعاودو في نفس الحكايه، يعني باش نعمل 1400 فوا 32 دونك باش يعطيني هنا لو ميم شيفر دافير اللي هو هنا 44800. يعني هنا سوا لونتربريز باش تستعمل لو بروسيدي دو كو يونيتير موان بونديري دو فان دو بيريود ولا باش تستعمل البروسيدي بيبس، فانه تو سامبلومون عندنا نفس الشيفر دافير. لونتربريز فيان دو فيكسي ان شيفر دافير بور 1400 دينار متفقين. الكونتيتي فوندو هي 32 يونيتي، سواء استعملنا البروسيدي الاول او بيان استعملنا البروسيدي الثاني. الشونجمون هنا وين باش يمس؟ الشونجمون هنا ça va toucher le coût d'achat, ça va toucher le coût d'achat total, le coût d'achat total des climatiseurs vendus ou bien ce qu'on appelle l'achat consommé. يعني كلفة شريان les climatiseurs اللي بعناهم. احنا déjà on vient de voir que le coût d'achat des climatiseurs vendus بالprocédé adopté par l'entreprise هو 32 500 دينار. alors que كي نرجع لهنا للسؤال اللي قبل احنا ديجا لهنا شو حاسبين اللي selon le procédé du coût unitairement pondéré le coût d'achat consommé ولا le coût d'achat des climatiseurs vendus هي 33 920 دينار. نحطوها ديجا في الانكس وهنا باش نلاحظوا حاجه. دونك كي نمشي للانكس ونحط هنا قلنا هنا 33 920 دينار. لاحظوا معايا حاجه هنا انه 33 900 دينار 920 دينار اكبر من 32 500. دونك على حسب البروسيدي دو كو موان يونيتير بونديري l'achat consommé sera majoré. يعني البروسيدي هذا باش يكبر لي باش يغونفلي لي في الكو داشا اوتوماتيكمون لوجيكمون باش يعطيني مارج كوميرسيال باش تكون بلوز الفي. يعني هنا المارج كوميرسيال بالبروسيدي هذا 10880. كيف نحسبو توا المارج كوميرسيال بالبروسيدي adopté par l'entreprise؟ et donc هنا باش نعمل 44800 moins 32 500 واللي هو ديجا راهو ما طلبش منك انك تعمل فورمو شيفري في الكام تاعنا هذه، لكن جوست باش نتوما تفهموا اعطاني 12300 دينار. لاحظ حاجه على حسب البروسيدي اللي لونتربريز استعملته اعطاني مارج كوميرسيال اكبر من البروسيدي نتاع الكو موين يونيتير pondéré de fin de période. Finalement maintenant, pour la question C, il dit que l'entreprise a-t-elle intérêt à adopter le procédé du coût moyen unitaire pondéré de fin de période, CMUP, pour l'article climatiseur CF 1200 BTU, justifié. Donc, logiquement, donc, بالنسبة للبي نجم نكتب له voir, bon, خليوها نفس الكولور. donc هنا نكتبوها بالكريون بلون. دونك هنا نكتب له voir annexe numéro 2. Passons question C. Donc tout simplement شو نقولوا هنا l'entreprise n'a pas intérêt à adopter le procédé de valorisation des stocks par le coût moyen unitaire pondéré fin de période, car ce procédé va minorer la marge commerciale globale. ونجمو هنا tout simplement نحطولو كيما هكا باش نقولو اللي
10880 أقل من 12300. دونك هنا باش نقولو 10800. دونك هنا 10880 inférieur à 12000. نزيدو نثبتو 12300 à 12300 دينار. نجمو زاده في الكومباريزون تاعنا هنا وقبلناها في الكوريكسيون. وقت اللي التلميذ يعمل لك كوريكسيون على حسب الكو، يعني على حسب لو كو داشا دي كليماتيزور فوندو، ويقول لك ان لو كو داشا دي كليماتيزور فوندو بالبروسيدي كموب كان اكبر سوبيريور او كو داشا دي كليماتيزور فوندو بالبروسيدي بيبس. دونك حتى في الكومباريزون بالطريقه هذيك تقبلت واعتبرناها كبون ريبونس. هكا سيدي الاكزرسيس نكونوا كملنا صالحناه. ان شاء الله حصلت لكم منفعه، ان شاء الله بالتوفيق وليداتي كل. وسنه دراسيه مباركه، اخرها نجاح، اخرها برشا تميز، وتصبحوا على خير، ونتقابلوا ان شاء الله في فيديو قادم ان شاء الله.